دروت و دراہ بات، شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات، امروز بہار بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، ما کہ وتی لٹریچر ءِ لبزانک ءِ نیمگ ءَ نگاہے شانک دیں، آئی ءِ توکا بلوچی شاعری بہ بی، تئی آزمانکاری بہ بی، ناول نویسی بہ بی، و مرچیگیں زمانگ ءَ کہ استیں، تامرانی جوڑ بوگ کہ شریں شریں تامر ما گندگیں کہ آہگ ءَ بلوچی بنیات ءَ۔ مرچی گوں ما یک منی بیلے، یک ہمبلے، یک دوستے، گوں ما ہم دیوان و ہم تران انت۔ چوناہا آئی ءِ جند ءِ کہ استیں لبزانکی سفر ایں، آ چہ شاعری ءَ، آزمانکاری ءَ بندات بی۔ و آئی ءِ یک شعری دفترے 2014 ءَ چاپ بوتہ، شمئے دیما گوستہ، دریا کٹیت نے کہ ساز۔ بلے ما گندیں کہ شاعری ءِ و آزمانکاری و نوشتہ کاری ءِ ہمراہی ءَ آئی ءَ چیزے وہدے، بلکیں باز دیر چہ زمانگ ءَ، بلکیں 10، 15 سال تک من زاناں کہ آئی ءَ تامرانی دنیا ءَ ہم وتی قدم ایر کتگ۔ مرچی گوں ما ہم دیوان و ہم تران ایں بلوچی زبان ءِ جوانیں شاعر، نوشتہ کار، تامر نویس، سوجکار، واجہ شاکر شاد۔ بیا گوں شاکر شاد ءَ ہم دیوان ایں۔ شاد، ما ترا وش اتک گوشیں مرچی وتی دیوان ءِ تہا، کہ تو مارا وہد دات گوں ما ہم دیوان و مجلس ءَ۔ وشنام بات ئے اسحاق صاحب، منتوار آں شمئے۔ شاکر، ما انچو کہ وتی چاروکاں، وتی گوشداروکاں گپ گوشت کہ تو بندات ءَ کتابانی، مہتاکانی زمانگ ءَ ما شاکر شاد ءَ یک شاعرے ءِ دروشم ءَ گندیں۔ بلے آ مرچی باندا فلم جوڑ کنگ ءَ انت و من ترا کہ استیں یک برے مبارکبادی ہم دیاں کہ تئی نوکیں فلم کہ آ ریلیز بوتہ، شنگ و تالان بوتہ، ما گندیں کہ سوشل میڈیا و ادبی حلقہانی توکا یک شریں ریسپانسے آیگ ءَ، مردم وتی ہیال و لیکہاں درشان کنگ ءَ۔ اے سفر ءِ بابت ءَ وتی چاروکاں گوشدار۔ منتواراں اسحاق صاحب۔ اصل ءَ بنگیجی گپ ایش کہ منی فلم ءِ نیمگ ءَ آہگ یک ایکسیڈنٹ، تجربہ ءِ حادثاتی۔ آئی وڑا کہ ما وہدے شعر نبشتہ کنگا اتاں، ما وتی میتگ ءَ چہ کراچی ءَ کہ اتکوں، گڑا ما یک رندے رواں شوٹنگ بوگا ایں، لہتے ورنا آں کیمرہ ءَ گوں شوٹ کنگا آں میتگے ءَ۔ اور من دی کہ شوٹ کنگا ایں، گڑا اشاناں اسکرپٹ گون نے، قصہ گون نے، انچو پہ دیم ءَ سر وت ءَ۔ من برداشت نہ بو، اوپار نہ بو، من گوشت کہ نہ، اے وڑ نہ ایں۔ حالانکہ من تامر ساچے نہ اتاں، ہاں، تھیٹر ءِ مردم اتاں، من وتی ہلکا تھیٹر ءَ گوں من بنگیج بوتگوں۔ من کہ دی کہ اشانی کہ قصہ نویسی ایں یا کہ ہما کہ ایکٹ کنگا ہاں نزور ایں۔ من گڑا گوشت کہ شوٹنگ ءَ وتی فی الحال بدارے، لہتے روچ واسطہ من قصہ لکھی شمارا دئیں، گڑا کار کنگ ءَ۔ اے رنگا ما آنی کارا را داشت و پدا من یک قصہ نوشتہ کت، امروز ءِ نام ءَ۔ ما ورناہانا دات و ورناہاں آیانا کار کو، آنا دوست بو۔ گڑا آیاں منا وت ہر روگو کہ بھی مارا دگہ قصہ لکھ بدے، مئے ہمراہ بو، مئے گون بو، مارا سو۔ نو مسئلہ اصل ایشا کہ ما قصہ کہ لکھے، نو قصہ ءِ توکا کراچی ءِ گالوار و مکران ءِ بلوچستان ءِ گالوار و بلوچی ءِ توکا فرق کہ۔ نو ہمے کہ ایکٹنگ کنگا اتاں، ایشانا مشکلات اے آئیگا کہ تو لکھتا و داتا، بلے ما نزاناں ایشی مانا چی ایں۔ تو لکھتا و داتا، بلے ما نزاناں ایشی ادا چون بکناں۔ نو مصیبت پدا اے بو کہ گڑا من وت شتوں گوں شوٹنگ ءِ سرا۔ اے واسطہ کہ تاکہ من اشاں لفظاناں بگوشاں گوں، اے لفظ مانا ایش ایں، اے وڑا ادا کنگ بی و ایشی لکھگ ءِ رہبند ءِ مقصد اے بوتا۔ نو کہ شوٹنگ ءِ سرا شتوں گڑا من وت سوچکاری اسٹارٹ کو۔ ہما لفظانی سکارینگ ءِ وجہ ءَ من کو سوچکاری اسٹارٹ کو، بھئی نہ، اے وڑ نہ، اے وڑ، اے وڑا من گو نو بھئی برو۔ نوشتہ کاری ہمراہی ءَ سوچکاری ہم کسے تو بندات کو۔ تئی، شاید ما گندیں کہ تو امروز گوشت من نچارتا، بلے تماشا یک فلمے تو جوڑ کتا تقریباً مرچی چہ 7، 8 سال پیسر، پدا شنگ بوتگ ات، پدا تئی کہ استیں، یک جوان بلوچ آباد باز شریں تجربہ یے کہ تو کتگ ات، آئرا آورتگ ات، آئی توکا تئی مطلب کاسٹنگ ہم باز کہ استیں جوانیں وڑیا، فلم ءِ ہما کہ تکنیکی چیز تا ہم جوانیں وڑیا کہ استیں دیما اتکگ ات۔ چونکہ مرچیگی مئے دیوان بوگا ما چہ تو تئی شاعری ءِ بارہ ءَ دگہ وہدے گوں تو ہم دیوان و ہم مجلس ما، بلے چونکہ انو ما گندے کہ نوکیں لہتے فلم اتکگاں اے وہدا کہ آ فلماں مردم لائک کنگاں، دوست دارگاں، ہاں، لولان اتکگ ات، علی اتکگ ات، مئے بحرین والا سنگتاں کہ استیں فلم جوڑ، زراب کہ استیں جوڑ کنگ بوتگ ات، ملار ات۔ ملار ات و دگہ کسے ہمے وڑیں چیزاں جوڑ بوتگ ات۔ بلے انو کہ تئی فلم کمپان کہ اتکا، ایشی ما گندے سوشل میڈیا یک مزنیں یک گپ و شوشہی بوگا ایں، آہگا اسکریننگ بوگا ایں۔ تنی وہدی تو مئے چاروکاں گوشداروکاں بگوش، یک برے ما جست کنیں کہ کجا کجا اسکریننگ بوتا تئی فلم و چی ریسپانس رسا؟ بنیادی گپ ایش انت کہ اسکریننگ ما کہ فلم جوڑ کتگ کاٹورا، شوٹنگ ءِ گیشتریں بہر کاٹورا بوتگ۔ گڑا شوٹنگ ءِ دوران ءَ ما شوٹ کنگا اتاں، مئے ٹیم سرفراز محمد ءَ، عمر کیا، اللہ بخش علی، فیصل پورا ٹیم منا کہ گونا، گڑا یک ورنائے ءَ جست کو، گڑا فلم کہ سرجم بی، ما باریں ایشی گندیں نہ گندیں۔ منی خیال ءَ گڑا ما سالے ءَ بعد یوٹیوب ءَ گندیں۔ گڑا ما مردماں گوں ہمودا کمٹمنٹ کو کہ ایشی اولی شوٹنگ کہ ادا بوگا ایں، ایشی اولی اسکریننگ ما تئی میتگ ءَ کایاں کناں۔ اچھا۔ ما ایشی پریمیئر شو کاٹورا کو۔ کاٹورا اے واسطہ کو کہ اودے مردماں گوں ما زبان کتگا کہ بھئی اولی اسکریننگ ما ہمدا کائیں کنیں، گڑا ما کاٹورا کہ کتگا، کاٹور کمیونٹی ءَ، کاٹور مہلوک ءَ، زالبول و مردیں آدماں یا انچیں ریسپانس ادا اسحاق صاحب کہ ما چی بگوشاں۔ من اولی رندا گندگا اتاں، مردم چتانی سرا نشتگاں، جاگہ نی، سیڑھیاں، ما سیڑھی سرا نشتگاں، جاگہ نی، دیوالانی سرا نشتگاں، زالبولاں وتی کنور یل داتگاں، زالبولاں وتی درائیں لوگ کار یل داتا، اتکگاں فلم چارگ واسطہ۔ اے گوشگا اتاں کہ مئے واسطہ اولی ایکسپیرینس کہ ما نشتگ و مزنیں پردے سرا فلم چارگاں، فلم کمپانے۔ نوں اے ریسپانس ما دی، ما گل بیتیں، ما شات بیتیں۔ اولی مئے اسکریننگ کاٹورا یا کاٹورا بعد پدا ما کتگا ملیر ءَ صدیق میتگا۔ آئی ءَ چہ پد گڑا ما لورلائی، کوئٹہ، خضدار اور حب چوکی۔ اے جاگہ ما ششیں ہپتیں جاگہ فی الحال کتا۔ دگہ بازیں جاگہ مئے ارادہ است کہ ما بکناں۔ صحیح۔ شاد، ما گندیں کہ چوشیں درور سک بازیں کہ مردم شاعر بوتگاں، فلم رائٹر ہم استاں، گلزار ایں، جاوید اختر ایں، بلوچی ءِ تہا ڈرامہ یا فلم ہم ما چاریں، عطا شاد ءِ کستیں ڈرامہ باز کستیں نامدار بوتگاں، منیر مومن صاحب ءِ کستیں ساوڑ فلم و ایدگہ فلم کستیں جوڑ کتگ، باز خوبصورتیں جوانیں فلم جوڑ کتگ۔ تو کہ مطلب وتی شاعری ءِ تجربہ و پدا کہ استیں فلم میکنگ ءِ، تئی ای اسٹوری کہ تو کمپان کہ استیں جوڑ کتا، من و انگتا نہ چارتا، نوکی شے چاراں ما، منی دل گوشی کہ ما زوت زوت بچارتے، ہما جاگہ کہ تئی اسکریننگ بوتا، ما اودا سر بوت نہ کتا، بلے زوت من شے چاراں۔ تو وتی ہما تجربہ کہ گوستگیں تجربہ، نوکیں مردماں فلم جوڑ کتا، اے انوگیں کہ تئی سنگت یا ٹیم، تو ایشی توکا نوکیں چیز چی استیں کہ آ اسٹوری پلے بہ بی، تئی کہ استیں ایڈیٹنگ بہ بی، تئی کہ استیں ساؤنڈ ڈیزائننگ بہ بی، اور تئی لوکیشن اسکاؤٹنگ بہ بی کہ تو تئی لوکیشن اسکاؤٹنگ کجام کجام وڑا کتا، اسٹوری توکا ہما کہ یونیکنیس یا جتائیں کہ استیں چیز کہ استیں رنگے گندگا کیتے۔ تو مئے چاروکاں گوشداروکاں تاکہ ہما کہ فلم جوڑ کناں، ہما کہ سنجیدگی ءَ چیز ءَ سرپد باں، آ بزاناں کہ اے چون تو مطلب نوکیں نوکیں چیزاں کجام گرانی مشکلات، چیلنجز کجام چیز بوتگ؟ اسحاق صاحب، بنیادی گپ اش کہ فلم فارمیشن ءِ میں کہ گپ کناں، گڑا بنیادی چیز نریشن ہے نا۔ تئی نریشن کہ اسٹرانگ بی، تئی نبشتہ کہ اسٹرانگ بی، کار و شوق تر بی۔ نی من کہ ایک کمپان تکنیکی اور حال نوکیں، ایشی ءِ ایڈیٹنگ پوائنٹ آف ویو، پرچہ کہ من ایشی ءِ اسکرپٹ لکھگا بوتگوں، گڑا من اے گشینتا کہ ادا اے کٹ لگیتی، ادا اے است سین پدا گوں آ سینا گوں کنیکٹ کاں۔ وہدے کہ تئی ایڈیٹر پدا نشتا، ایشی ایڈٹ کنگا، آ ہما وڑا کہ من جیڑتا، سوچتا، ای ہما وڑا چیزانا پیٹ کتا، یکے ہی۔ دومی، مئے کرا مسئلہ ایشی کہ فلم لکھگ ءِ فارمیٹ نی۔ فلم اسکرپٹ لکھگ ءِ گپ کنگا۔ چوشکہ مئے کرا روایت ایں کہ افسانہ یعنی اسٹائل ءَ لکھن کہ ایک مردے آئی ءَ استیں وتی چک و جن گونا میتگ ءَ لڈ و بوج کنگا ایں، گاڑی ءِ پشت ءَ نندی، پدا آواران ءِ ہوٹل یکے داری، چائے لوٹائینی، اے رنگ ءَ لکھگ ءِ یک راہبندے۔ بلے نوں ما کہ فلم ءِ فارمیٹ ءَ پتریں گڑا اے پیسرا اے گیشینگ بی کہ مرد ءِ مزاج چونیں۔ مرد ءِ بود و باش چونیں و مرد ءِ ہیچ چکرگیں، اے ٹیم ءَ کہ گاڑی ءَ نندی، اے وہد کجامیں، اے انڈوریں، آؤٹ ڈوریں، اے کہ اے فارمیٹ ءَ لکھگ نہ بوگا ایں۔ مسئلہ ایش کہ ما کہ ایک ایکسپیرینس ءَ را کمپانے کتگا، مئے شوٹنگ کہ مارا کنگی، ما اے ذہن ءَ کتگا 2 ماہ ءَ رو، بلے کہ ہمے کہ چیزاں ما فارمیٹ کتگا، وت کو شوٹ کو، آہارا کم روچ لگے۔ آئی وجہ ہمیش کہ تئی کرا چیز فارمیٹ اتاں، گیشتگ اتاں کہ ترا شوٹنگ ءَ آسانی بوتگا، اے یکے۔ دومی ما اے واسطہ گوشت کت کناں کہ کمپان is a different film, in the different آدگر فلم ءَ چہ پمیشکا مختلف ایں کہ فلم ءِ تکنیکی حوالے ءَ چہ مختلف ایں، اسکرپٹ جدید ایں۔ قصہ مئے کرا ہر وھد ءَ کوہنیں روایتی آں۔ بے شک ما وتی روایت ءَ گوں ہمگرنچیں، وتی مردماں گوں ہمگرنچیں، بلے نوکیں چیز پرچہ من آرگا ایں؟ زمانگ بدل بوتا، تئی کرا ہالی ووڈ و بالی ووڈ ءَ وی فلمانی استیں مزاج ءَ را بدل کتا، سائنس فکشن فلم جوڑ کنگا ایں۔ ما پرچا وتی فلمانی توکا مزاج ءَ بدل نہ کنگا ایں؟ چاروکے مزاج بدل بوتا، چاروکے لوٹ و طلب، جدید ٹیکنالوجیز اتکگاں۔ ایشی ءَ را ما انگا پرچا ما وڑا یکیں ردا قصہ ایں، مردی ءِ لوگ، جاگہ، آئی ءِ وائف، آئی ءِ زندگی، فلم اینڈ بو۔ زندگی ءِ ہمراہی ءَ تئی سماجے بھی استیں۔ تئی گونا یک چہ قصہ سر تو بہتر زانے آ رائٹر یہ قصہ مختلفیں واقعہانی مجموعہ ہے۔ نوں ما یک قصہ یہ تنا زوری رہی یا یہ دگہ مختلف واقعہ ٹچ مکنی برو میں منی کلا من انصاف کنگا نہ ہوں۔ من گوشی نہ فلم کہ تو جوڑ کنگ اور تئی قصہ ہمراہ یہ نوں تو اسحاق صاحب ہے، یقیناً تئی وتی ذاتی زندگی قصہ ہی ہستے، بلے آ قصہ کو دگہ بازیں واقعہ منسلک ہیں۔ من انچو گوشگا من شاہ کے شاد کراچی اتکگاں، منی کراچی آئے گا، دگہ بازیں واقعہ منسلک ہیں۔ اما واقعاتانا ما پرچہ ہستے درانگاز کنے بیا، سوری، درانگاز نہ کنے بلکہ بیال کنے۔ من گوشی قصہ نویسا را، فلم رائٹر را، ما واقعات گونڈے گونڈے کی بوتگاں، آ کہ کانفلکٹ وجہ بن بوتگاں، آ کہ تئی استیں قصہ را دیما برگے سبب بوتگاں، آئی را وادگے دیما آرگ بی۔ نوں کمپانا کہ تو چارے تو واقعی ای جیڑے کہ ای مختلف واقعاتانی یک قصہ ہے کہ آئی تو بازیں مردمانی ہمگرنچی استاں، بازیں واقعات استاں، سنگت استاں، سوسائٹی استاں، لوگ استیں، ماتی استیں، پتی استیں، عشقی استیں، محبتی استیں، جدائی استیں، آئی بے آپا چی یک قصہ ہی، یک آرٹسٹ ہی آرا کہ آ سائیکولوجیکلی بیمار بھی، یہ مسئلہ کہ دوچار کپاں، آ چون سروائیو کن پدا، یہ درائیں چیزانا ما استیں بیان کرنے کی کوشش کتا۔ تو ہمیں بسمجھ کہ یکیں دسترخوان تہا بازیں ورائٹیز ما آرتگ و بیان کتگا۔ ہمک پہ دیمارا ما آخری گپا گونڈ کراں، ہمک پہ دیمیں مردمارا ہما کہ روایتی فلم میکر ہیں، ہما کہ روایتی فلم چاروکیں، آئی ءَ بگندے میں فلم دوست نہ بی۔ جوان، ما یک جستے ترا کناں، پدا گڑا ما یک بریکے زوریں، گڑا گپاں کمو دیما بریں۔ تئی اے گپاں چہ من ہمے مارگا ہاں کہ تو as a director, as a writer کہ استے ہما وڑا لوٹتا و ترا کہ استے یہ آؤٹ پٹ وھدے کہ فلم مطلب تیار بوتا، آؤٹ پٹ چہ مراد منی ایش کہ وھدے کہ فلم تیار بوتا، تئی دستا بوتا، تو وتی سنگتانی کرا نشتا چارتا، ما ہما وڑا لوٹتا، ایز اے ڈائریکٹر ہوں ہما وڑا، ایز اے رائٹر ہوں ہما وڑا۔ گڑا ایشی مطلب ایش کہ تئی کرا یک ٹیم ورک کہ استیں، تئی کہ استیں، آن دی سین، آن دی اسپاٹ کہ استیں تئی ہما ایڈیٹر ہم گونے، تئی کہ استیں ساؤنڈ آپریٹر، ہما کہ ساؤنڈ ڈیزائن کا آ ہم گونے۔ پرچہ باز ما یک مثال ترا دیاں، ما فلم ان توکا، من ایشا نقد نہ کناں، بلے لتے لتے نزوریاں۔ ظاہر ہے آپ زانت و نہ کناں تے مردم۔ ما گندے کہ ساؤنڈ بلائیں مسئلہ استیں، مئے کرا آ وڑا ساؤنڈ ڈیزائن کنگ نبی، بالفرض من تو ادا دیم پہ دیما گپا ہیں، منی تی ساؤنڈ لیول ہم انچو کہ یک مردمی دور چہ پیدا کیاں گپ کنانے، آئی ساؤنڈ لیول ہم ہما یکیں، یکی گوات کشگائیں و آئی ساؤنڈ کستے ہما وڑا روگائیں، آواز ہما پہ ما آئیگائیں، اور نارمل یک کمرہ یہ توکا نشتا ہوں، ایک کار بوگا۔ گڑا تئی ٹیم کستے، شاید کستے تئی گوما کار کنگائیں، او تئی بلوچ آباد، بلوچستان بانک، تماشا، ای سجیں تجربہ ہاں کستے تئی تامرا اتکگا۔ گڑا ترا نوکیں، کہ ای تجربہ وتی سنگتانی گوما تئی اسٹوری چی جتا؟ ٹیکنیکل کاراں گوشاں، وہدے کہ تو شوٹنگ ءَ روئے، ظاہر ہے ترا اکوپمنٹ وتی گونا، وتی لائٹ کٹ گونا، ایدگہ سجیں چیز گونا، آیا شمے کرا اے سجیں سہولت، آسراتی درو سرجم و برجم آں کہ اے وڑیں یک کوالٹی فلم شما داتا؟ اسحاق صاحب، اے استیں انچیں پراز تو نے مجھے مشکلوں میں ڈال دیا، نظر خلق کے مگر دل اللہ رکھتا ہے۔ سر، گپ اش کہ مئے کرا ہچ وڑیں تجربات، سوری، ہچ وڑیں اکوپمنٹس نیست۔ ما رینٹ ءِ سرا زرتگاں۔ واہ۔ ما کرایہ سرا آرتگاں، چاہے آ تئی لائٹ بہ بیت، چاہے بازیں لائٹ ما وت جوڑ کتا، منا ہمراہ گون بوتگاں، صدر ءَ دکان پہ دکان ءَ لائٹ زرتا، پدا اتکا لوگا ٹہینتگاں، جوڑ کتگاں، پدا ای سرا شوٹ کتا، ای وڑم بیتا۔ تو کہ ساؤنڈ ڈیزائن ءِ سرا گپا کتے کہ مئے کرا تجربہ کاریں ایڈیٹر بوتگاں۔ چونکہ فیصل مراد بوتا، یہ ساؤنڈ ڈیزائن ہم کتا، یہ کیمرہ مینی بھی کتا، یہ کلر کریکشن سرا بھی کار کتا، یکی مردمارا ما درائیں ذمہ داری ہمیں کارانی ایڈیٹنگ داتا۔ ای سبب بھی بوتا، یہ منی کہ کار مزاج سمجھتا۔ من چارتا من یکی مردم، یکی پسارا دگہ یکی کشگا ببریں بدیں، یکی کس دگہ کسا ببریں، پسے دیم سے آئی بھی۔ من ہم یکی مردم گوں اسٹارٹ لبجگ اسٹارٹ کتا، داکہ اتارا کٹین تا اثر کتا۔ ای سبب ہمیں بوتا کہ ہمنی کار مزاج واقعی بھی۔ نوکی مردم گوستگیں بلوچستان ءِ بانک نہ بلکیں بلوچ آباد ءِ باریا من ساؤنڈ ڈیزائن دگی دری زبانی زورت کہ ساؤنڈ ہم ڈیزائن کن۔ آئی ءَ منا انچو رلین، انچو منا پریشان کو، آخری آئی وجہ ایش کہ آئی سمجھ نہیں آئے گا، آئی زبان مردم میں نہیں آ۔ چیزاں آوڑا میں مینیج کت نہ کنگا آیا۔ من اے گوشاں کہ ہر وقت کہ کارے کسے کن، من زاناں دگہ مردم، دگہ میڈیا مردم ایکسپرٹ آں، بلے اگاں وتی مردماں ما کار بگریں، کار گرگ بزانیں، کوالٹی والا کار در کیت۔ شاید تئی گوما گپ و تران مئے برجاہ، بریکے زوریں، پدا گپاں برجاہ دار۔ جی شرپنداں دوستاں، ما شاکر شاد ءِ گوما گپ و تران کنگا ایں، یہ نوکیں مئے اتکگیں کہ تامریں کمپان۔ مئے گپانی لکڑ ہمے تامر ءِ چپ و چاگرد ءَ ما تریں گپ جنیں۔ شاید ما گندگیں کہ تو تئی فلم ءِ تہا، ما کسانیں کسانیں لہتے چیز منی کسیں دیما گوستگاں۔ سرجمیں فلم ظاہر من اچارتا، آئی سرا من سرجمی ءَ گپ تئی گوما کت نہ کناں کہ کجام کجام چیزاں۔ البتہ لہتے جنرل چیزاں کہ ظاہریں یک اسٹوری رائٹرے، یک ڈائریکٹرے واسطہ المی باں کہ آ یک اسٹوری کہ استیں نبشتہ کاں، آ وتی لوکیشن اسکاؤٹنگ کاں، کجا شوٹ بی، کجا چی باں، آ وتی کارا سرجم کاں، وتی ٹیم ءَ گونی۔ بلے یک بلاہیں کہ استیں سلیکشن کہتے ہیں کہ استیں، آ تئی کاسٹنگ ءِ۔ ما گندیں کہ تئی تامر تہا جوانیں کہ استیں آ ایکٹراں کارستاں گوناں، عمر کیا بی، سرفراز محمد ءِ، اکبر اعوان ءِ، و دگہ یک زالبولے ابیا کہ استیں کار کنگ ءَ۔ آیا تئی پیسرا تو اسٹوری ءَ کہ نبشتہ کنگ ءَ ات، انچو کہ تو پیسرا گپ ءَ ات کہ وہدے اسٹوری نبشتہ کنگ بیت تو آئی ءِ عمر، ایج، آئی ءِ کہ استیں گالوار، آئی ءِ مزاج ءِ کہ استیں ترا زانگ لوٹاں۔ گڑا ایشی مراد چی کہ تو پیسرا زانتگ کہ ما سرفراز ءَ کہ استیں ادا کارست زورگا، عمر ءَ زورگا، یا ابیا، یا اکبر امان ءَ۔ تئی تو پیسرا چی کتا یا رندا اسٹوری نبشتہ چی پد کہ استیں تو ڈیسائیڈ کتا اے مردمانی کارست داتگ؟ اسحاق صاحب، چوشیں کہ ما قصہ نبشتہ بوتگاں، چوش کہ سرفراز محمد ما وتی ذہن نہ کتا کہ آئی ءَ را ما ہمدا کار گراں، او عمر۔ ارمان اکبر والا کردار کہ آئی ءَ کتا، آئی ءِ واسطہ ما حفیظ لال جیڑتا بوتا کہ حفیظ لال ءَ ما ادا کار گراں۔ ذہن ءَ بھی ہمے بوتا۔ وہدے کہ پدا حفیظ لال ءِ گونا گپ و حال بوتگ، گڑا حفیظ لال ءِ لہتیں مصروفیات اتاں، لہتیں دگہ وجوہات اتاں، گڑا ما پدا وتی کریکٹر ءَ را چینج کت و ارمان اکبر ءِ نیمگ ءَ اتکیں۔ نوں سر، ما، منی وتی ذاتی طور پر ایش کہ من فلم ءِ قصہ ءَ کہ لکھگا باں، من ہما وتی کردار ءَ ذہن ءَ ضرور کناں۔ آئی، من اے واسطہ اے گپ ءَ کنگا کہ ما وہدے اسکرپٹ تمام کو، سرجم کو، راہ دات وتی کارستانی سرا بوان ای، سرفراز ءَ کہ ونت، پر سرفراز من فون ءَ، من گو، ہاں سرفراز حال کن، گوشی قصہ من ونتا تو پورا منارا زرتا و فلم جوڑ کو۔ واہ، واہ، واہ۔ و من گو گڑا تو تیار ہے؟ گوشی ایشی واسطہ من تیار نہ باں۔ منی زندگی پورا تو بیان کنگا ہے۔ اور ہمیں کارا من کنگ لوٹگ بوتگاں۔ اور پدا من کہ سرفراز ءَ گو تو وتی گیٹ اپ ءَ گڑا سرفراز چش بکن۔ کمو تو چش کہ فلم تو کہ یک آرٹسٹ یے، یک مصور یے، پینٹر یے، تئی کمو طبیعت حلیہ کمو چو یونیک بہ بی۔ پرچہ ما ہمے پیش دارگاں کہ صمد عبداللہ بوتا یا کہ مئے شریف قاضی صاحب ہیں، چو غریب ہیں، واقعی مئے بلوچ پینٹر آرٹسٹ غریب ہیں۔ بلے ما فلم تو کا کمو لک ءَ چینج بکنیں۔ کمو آئی پروفیشنل لکے بھی دیئے۔ اے وڑے تو ترا اے وڑے تھری پیس تو کا تئی دا بلکی سرا چونکہ میں ما دگی دنیا ءِ آرٹسٹ مصور گندا کمو یونیک ہاں۔ تئی بول چال یونیک ہے، اور سرفراز ایک اعتراض کتگا کہ نہ، منی قصہ ءَ را تو منارا زندہ کتا، نبشتہ کتا، گڑا میشی تو کا سرفراز ما اداکاری کنا۔ ما وتی گیٹ اپ ہچ نہ کنا، ہمیں وڑا کہ منو سیدھا ہوں، سمپل ہوں، اوریجنل بالکل۔ پرچہ کہ من وتی بلوچستان ہوٹل اور دگہ گوشتگے تے کجام فلم، منی پتا برات نی درائیں نہیں تو کا من سرفراز نہ بوتگوں، من دگہ مردم یہ کردار کنگا بوتگوں۔ من لگا ایش تو کہ من سرفراز ہوں کردار کنگا ہوں، پمیشکا من وتی گیٹ اپ ءَ بدل نہ کناں۔ بلاہیں گپے، واہ، تو اے ہمیں ایکسپیرینس بوتا کہ من کردار ءَ را زندہ کتا و نبشتہ کتا۔ ہاں، جوان۔ اچھا، گڑا تو اے فلم ءِ توکا ما دگہ چیزاں نہ کائیں، لہتے روایتی چیزاں یا ٹریڈیشنل کہ استیں چیزاں، تئی کرا موسیقی بہ بی، تئی ہرچی کہ کارمرز بوکیں چیزاں فلم ءِ توکا ظاہر باں۔ تو ٹریڈیشنلی مطلب اے چیزاں نا، خصوصاً میوزک ءِ حوالہ ءَ شما چی جہد کتا؟ مطلب میوزک ہوں، مطلب چو روایتی وڑا میوزک ہیں یا اگر نہ یہ بیک گراؤنڈ میوزک ہے چلاں یا تئی سانگز، چونکہ تو وت سانگ رائٹر ہی ہے، تئی بازیں کہ استیں سوت گشندہاں گشتگ فلمانی سرا کہ استیں تو نبشتہ کتا۔ ایشی سرا چون شما تجربہ؟ من سر اے گپ اے وڑا گشی نا، بعض سنگتاں کہ یا اسکریننگ ءَ بعد فلم چارتا گڑا آنی گپ ہمیش تو کہ فلم ءِ توکا میوزک والا ڈپارٹمنٹ ہے، آ سک اسٹرانگ ہے۔ اور من پدا گوشتا کہ استے آئی واسطہ اسٹرانگ ہے کہ منی پیڑے۔ صحیح، صحیح۔ یک دومی درو منی پیڑا، بلے من گیش سے گیش سر منی کنٹرول است۔ صحیح۔ نہیں، ما ہما کہ نو مثال کے طور پر سرفراز یک کسانی محبتی ہستی فلم ءِ توکا۔ سرفراز کہ وتی محبت ءَ گیر کاری، سرفراز 20 سال پشت رو۔ 986 ءِ زمانگ ءَ رو یا 85 ءِ زمانگ ءَ رو، گڑا سرفراز ءِ میوزک بھی ہما دورے گی بی بی۔ فلیش بیک ءَ۔ فلیش بیک ءَ رو۔ آئی وقت کہ گانا ادا فلیش بیک ءَ لگی، گڑا آئی میوزک بھی ہما دورے گی بی بی، ہما وڑے ساز بھی، ہما وڑے مزاجی بی بی، واہ۔ ہما ای ہما وڑا استی ٹائم تا۔ جان، باز۔ دومی وہدے کہ پدا ای زمانہ کہ 2024 و 23 ءَ کہ قصہ ای کمو جدید میوزکی پدا پیش داشتا۔ واہ۔ نو ما دور مطابق کا کچو قیاس کتا چیزانا۔ او بیک گراؤنڈ میوزک ایکسپریشنانی سرا، اے واحد فلم ءَ گوشت نہ کناں، بگندے بازیں سنگتاں میوزکاں ارینج کتا۔ اے فلم ءِ توک ءَ دراہیں میوزک ما وت ارینج کتگاں، ایشی میوزک ڈائریکٹر ءَ وت میوزک داتگاں، شہزادہ حضور صاحب ءَ کہ آستے شوقیں میوزک ڈائریکٹرے، باز خوبصورتی گوں کار کتا۔ آئی ءَ یک یک سینی ءِ سرا، یک یک فریمی ءِ سرا و یک یک ستونی ءِ سرا آئی ءَ میوزک ءَ ایر کتا۔ سر ءِ ترینگ ءَ بگر، پاد ءِ برمش ءِ ایر کنگ ءَ بگر، ڈائیلاگ ءِ گالوار ءَ بگر، آئی ءِ برزی و جھلی ءَ بگر کہ کون ٹیپ ءِ گپ ءَ یا کہ جھل ءِ سر ءِ گپ ءَ، ہما وڑا آئی ءَ میوزک ءَ بیلنس کتا۔ واہ، واہ۔ تو اگر چارے ترس ءِ انوائرمنٹ کہ اتکگ تو چہ میوزک چون ترس ءِ خوفناک ایر کتگ۔ اگر خوشی ہے تو خوشی۔ گوشگ ءِ مقصد اش کہ ہر چیز ءَ را ما پرفیکٹ کنگ ءِ کوشش کتا، وہ ہچ چیز پرفیکٹ و ہچ چیز نہیں، گنجائش و ایر بھی، بلے ما وتی کوشش کتا۔ بچہ بلوچ ہر جاگہ نشتہ، ہرچ دمگا نشتہ، اودا وتی یک کلچرل ڈائیورسٹی استیں، تنوع استیں کہ استیں، تئی مختلف کلچر، مختلف چیز استاں۔ اگاں کوئٹہ وڑیں جاگہے تو نشتگے، اودا جتا ڈائلیکٹاں، جتا کسیں، کراچی اگاں تو نشتگے۔ شما اے چیزاں مطلب وتی فلم ءِ توکا چونیا کہ استیں شنا منیج کتا، من ظاہر کتا کسیں؟ من انتظار آئے تو سر تو انچیں جستے بکنے۔ اچھا۔ بد دلے جست کو۔ ای وجہ سے کہ ما وہدے فلم ءِ اسکریننگ کنگا اتیں لورالائی ءَ۔ ورنا یت منی کرا گوشی، یار تو فلم ءِ توکا یک آرٹسٹ پیش دارگا ئے کہ آ پینٹنگ کن، دومی ڈانسر ایں۔ ڈانسر ءِ گدانا پرچا استی تو پینٹ شرٹ کتا؟ من گو کجام ڈانسر ءَ را استی شلوار قمیص گورا بھی دنیا ءِ توکا؟ ٹھیک ہے نا؟ مثال ہے، ڈانسر یارا ما استی رومالے سرا یا چادرے سرا بستو نہ کنی کہ تو چادرے سرا بند بے ڈانس پہ کن۔ نو گوشگ ءِ مقصد اش کہ ہما کہ ڈانسر ایں، آ کجا زندگی کنگا ایں، چارگی ایں۔ آ کراچی وڑیں شہری ءَ زندگی کنگ ءَ، گڑا آئی ءِ گروپس ءِ گد، پشت پوشاک، آئی ءِ لہجہ، آئی ءِ روگ و آگ، ملگ ءِ اسٹائل۔ آ من ذہن ءِ توکا بوتا لیاری ءِ ڈانسرے۔ تو لیاری ءِ ڈانسر ءِ لہجہ چون بی؟ آئی ءِ بود و باش چون با؟ آئی ءِ ملگ ءِ اسٹائل چون بی؟ یا چون گپ کن؟ آئی توکا ایٹیٹیوڈ وتی ڈفرنٹ کہ ہما ایٹیٹیوڈ ءَ را ما مان کنگ ءِ کوشش کتا۔ فلم ءَ کسے بچاری یا ایٹیٹیوڈ ظاہر کے۔ بلے سرفراز یک آرٹسٹ کجا چہ اتکا، آ انگا نشتہ کراچی وڑیں جلگہ ءَ، بلے آئی ایٹیٹیوڈ بدل نہ بوتا۔ واہ، واہ۔ پرچہ کہ ڈانسر ءِ و پدا یک مصور ءِ ایٹیٹیوڈ ءِ توکا فرق بی۔ فرق۔ نو ما ای ایکسپیکٹ مکناں کہ پرچہ یک بلوچی فلمے گڑا کردار ءَ پرچہ پینٹ شرٹ گورا ایں۔ تو آ اتی اسٹوری ڈیمانڈ ہے نا۔ نو گوشگ ءِ مقصد اش کہ مختلف زباناں، مختلف ہمیں لہجہ بھی بدلیں پدا ہمیں کردار ہے۔ باقی لہجہ شوقیں، نارمل لہجہ ہیں، ہم تھڑے پڑے والا لہجہ ہے، پرچہ کہ نو بازاری لینگویج ہے، بازاری زندگی کنگا ہے۔ فلم زبان زبان بھی ہمیں بیگ لوٹی۔ وہدے کہ سرفراز پورشن کہ آ گونڈوانا وانینگ ازم چیے، آرٹ چیے، او کتارسس چون کنگ باں ہوتی۔ تو اے چیزاں نا کہ سرفراز بیان کنگی تو سم تھنگ is different. Film چاروشی تو دگہ چیزی بو۔ انچوش کہ دومی کریکٹر ڈانسر کے کہتے ہیں، باقاعدہ دگہ چیزی کہ جنے تر موبائل گوش آئیں، تو واٹس ایپ گوں چوشے، چوشے، اے نارمل زندگی ہے۔ صحیح۔ مطلب اسی کہ شما رسانک ءِ ابلاغ ءِ کہ تئی ہما ویورز آں، ہما کہ تئی فلم بین آں، آہانی ہم تب چارتگ کہ اے کریکٹر کہ اے گپ جنگ ءَ ایں، ایشی ءِ کہ استیں آ ہما گالوار ءِ توکا آئی ءِ واسطہ رسانک ءِ ابلاغ ءَ کمیونیکیٹ شریں وڑی ءَ جلدی کت بکن۔ ہما کارستان ہما زبان داتا۔ ٹھیک ہے، اے باز جوانیں گپے۔ گڑا ما اے کہ انو فلم اسکریننگ بوگ ءَ ہم جتا جتا جاگہاں پیش دارگ بوگ ءَ، تو ما اے وابا دیست کت کنیں، انو اسٹینڈرڈ فلم کہ استیں، ما گندیں نیمگا روگ ءَ ہاں مردم، ما گوشت نہ کنیں کہ سرجما اسٹینڈرڈائزیشن نیمگا ما شتگیں، اسٹینڈرڈ فلم جوڑ بوگ ءَ وتی جہد ءَ کنگ ءَ، چونکہ من پیسرا گوشت کہ تئی کرا وسائل نیستاں، تئی کرا چیز نیستاں، بلے وتی وس و واک ءَ کنگ ءَ ہاں۔ و دگہ یک چیزے ما مارگ ءَ، مئے کرا ہمینچو کہ کارست استاں، آہانا باقاعدہ پروفیشنلی کہ استیں باقاعدہ ڈیل کنگ نہ بی۔ ہاں، ما کٹ کناں۔ اوکے۔ نا، ما شاید گندے کہ مئے کرا آرٹسٹ ہاں، آ خودرو ہاں۔ آہانا باقاعدہ پروفیشنل چوشیں یک انسٹیٹیوٹ یا در نہ برتگ و ہتکگاں۔ آیا تئی واسطہ کہ تو اے کارستاں وتی کار گپتا، چو کہ تو بازیں ٹریننگ وت زرتا، ورکشاپ ہم کستیں بار زرتا، تو فلم میکنگ یک حدے ءَ وت در برتا و تو فلم جوڑ کنگا ئے، مطلب تو پروفیشنل یک فلم میکر یے کستیں جوڑ کنگا ئے۔ وتی کہ تئی کارست کستیں آ پروفیشنل نہ ایں، گڑا as a director, as a writer ترا چو مشکل پیش نہ اتک؟ گو کہ اے مردم کار کتا، بلے اگر ٹیکنیکلی لہتے چیزاں کہ تو چارے کہ ہما پروفیشنل وڑا کسیں کار ما، تئی واسطہ مشکل پیش نیت کہ؟ من اسحاق صاحب، اے گپ ءِ وڑا گشیناں کہ وہدے ارمان اکبر گوادر ءَ چہ، جیونی ءَ چہ کہ کراچی ءَ ہمے روچ ءَ سر بی، ہمے شپا من گوشگا اوں کہ تئی شوٹ ایں، منا استیں ڈانسرانی گوما ترا پورا یک محفلے ءَ، اودا تقریباً 200 مردم نشتہ، کراؤڈ نشتہ، یک سالونکے ما سمبھائینیں، تو کائے اودا اسٹیج سرا ڈانس کنے، ایش منی واسطہ مشکل ایں۔ پرچا کہ مشکلیں گڑا نہ بی، شی کنین نے۔ پروفیشنل ڈانسر نیا، پروفیشنل ایکٹر ضرور۔ سکتگی نہ سکتگی نہ ونتگی ایکٹنگ میں کہ را ایکٹنگ وانینگ نہ بی۔ تو ارینج کتا آڈینس، آڈینس ارینج ایں۔ واہ۔ ٹھیک ہے۔ اور ایشی رو اسٹیج سرا ڈانس کا مردم، مطلب، ما وت حیران بیتا، اے انچیں انداز ہے یا رو ایشی را ایکٹ کا انچیں انداز ہے، باقی ڈانسر آ پروفیشنل ڈانسر ہے۔ صحیح۔ اے پروفیشنل نہیں ہے۔ جی۔ نو آئی انچیں اندازے وترا مینیج کن، انچیں اندازے ڈانس کن، من یقیناً گوشی بلوچی دگہ یک مزنیں یک آرٹسٹ بوتیں، آئی ءَ را من اے کردار بہ پرماتیں، یقیناً نہ کتگ ات۔ گوشگ ءِ مقصد اش انت کہ مئے مردمانی توکا جذبہ آ کنگ ءَ بازیں توکا آ گوشاں بھی ما وتی کنٹریبیوشن ءَ دئیگا اوں، ما زبان ءِ خدمت ءَ کنگ ءَ۔ چوش کہ مئے کرا ادارہ نے فلم میکنگ وانینگ نہ بی، مئے کرا ایکٹنگ کلاس نہ باں۔ اے کہ ورودی ایں، اے کہ وت سکگیں، اے اعلیٰ ایں۔ من سر گوشی تو فلم ءَ چار ئے، من ایکا گوشاں کہ تو فلم بچارتیں گپ بوتیں گپ وشترا، گڑا تو گپ گیشینتگ اے ورودیں آرٹسٹ ایں یا کہ اشاں آسکر ایوارڈ زرتا، انچو سرپراز کارا ایں، کمال، کمال۔ انچو عمر ترا سر میں گپی گیشی نا، آخری فلم ءِ سین یا قبرستان ءِ کمرہ ءِ 18 منٹ ءَ قبرستان و کمرہ ءِ توکا دو کردار کنورزیشن کنگا ایں۔ اگاں مجالے کسے بور بو، اگاں کسے بور بو گڑا بزان کہ ما ناکام اوں۔ اچھا، تو وھدے کہ ایشانی گپا جنے، تو کیمرہ مین وغیرہ تئی کارا ہاں۔ چو بوتگ کہ تئی سین تئی ہیال ءَ بوتگ کہ بارے چچو ٹیک ءَ رو، آئی ون ٹیک ءَ کسے بالکل کسے۔ ہاں، اے وڑ بیتا، اے وڑ بیتا، ہاں۔ اے وڑ بیتگا کہ ما کاٹورا ایکٹ کنگا اتیں، سرفراز محمد موٹر سائیکل ءَ چکے چایا ایر کاں، سوری، مردکے چائے دنتی، من گوشت، اے انچو بھی چش بھی۔ بلے ہمے یکیں تن نندگ، چائے دپا کنگ، چو کشا چارگ، ایکسپریشن دیگ و پدا تچگ۔ اے یکیں چیز سرفراز محمد ءَ، حالانکہ بلائیں عظیم آرٹسٹ اے۔ چکا ٹریک ءَ گپتا، تقریباً 10، 12 ٹریک داتا، پورے میں نیم 3، 4 گھنٹہ ہم دے شتا۔ بری بری انچیں مزنیں ڈائیلاگ بیتگاں کہ استی، زمین نے برزی، آزمان نے برزی، زمین نے جھلی، اترو آرٹ ایں، انچیں مطلب لبزانکی کمو گالوارے مان کتا کہ آ کردار ہمیں وڑی نے۔ نوں سرفراز ءَ انچو کتا، من حیران بوتوں، اے سرفراز تو چو اے نارمل چیزے نہ ات، من گوشتا تو بس ٹائم زورے چی سرا، بلے جلدی کتگی۔ اے وجہ بارے چی بوت کت کنا، یک چیزے سرفراز ءِ توکا من دوست بوتا، عمر ءِ توکا ہوں، اللہ بشک ءِ توکا ہوں۔ ایشاں کہ میں اسکرپٹ داتا، گڑا ایشاں ایکسٹرا گپ نہ کتا۔ یا کی کونے گپتا، کیا کونے نشتا، کیا کونے وتی یا وانگا، چی کنگا سرفراز سبق کا یاد کنگا۔ چی کنگا عمر، ما وہی سبق کا یاد کر۔ اے مطلب ایشانی خوبصورتی بوتا۔ چش سر بری بری باز برا گبی کہ نارملی سینی بس تو دروازے کا پوتر پہ دے بنن گلاس آپ ہی پر، او ڈائیلاگ کا بگوش، ہمیشی کنگا ہوں 4، 4 گھنٹہ سے۔ کمپانے جوڑ بوگا، مطلب چشیں آرگنائزیشن ہے یا چشیں فردی ہے، کولیبریشن ہے یا تئی کو پروڈکشن ہے، وڑیں چشیں چیزے بوتا کہ تئی فلم اے وڑا سوبمندی دیمگا شتا؟ اگاں نہ بوتا تے دیمترا چشیں چی ہستیں کہ دری فلم میکر ہستاں، تامرکار ہستاں یا بلوچ ہستاں، آنی کولیبریشن آ یک تو انچیں دگہ شرتریں چیزے جوڑ بکنیں؟ سر، دو شوقیں گپ ہیں۔ یکے ساچ ازمکاری مجلس سام کہ مئے یک واٹس اپ گروپ ہے۔ ما لہتے چندے سنگتاں۔ ما چندے سنگتانی واہگ بوتا و ہمے چندے سنگتانی واہگ ءِ پدا اے کار بوتا۔ اے واٹس اپ گروپ ہے۔ جی۔ دومی کہ دگہ گل نیستاں، ما لہتے سنگت دگہ ہستا کہ شالا نشتگاں، لہتے کراچی ءَ۔ نی ما جیڑگاں سوڑگاں کہ ما یک آرگنائزیشن ڈیولپ بکنیں کہ آ فلم میکنگ ءِ سرا کار بکن۔ آ جوڑ بہ بی، آ فلم ءَ اسکریننگ بکن، فلم ءَ بچاری چو سینسر بورڈ اسٹائل ءَ، و پدا ہمے برو فلمانی اسکریننگ ءَ بکن، پیمنٹس ہرچی کہ کہاں فلم میکر ءَ را دیگ بہ باں، و پدا آرٹسٹ ءَ را ایز اے آرٹ رجسٹرڈ کنگ بہ بی۔ ایز اے آرٹسٹ رجسٹرڈ کنگ بہ بی، تی بلوچستان بورڈ بی یا سوری بلوچستان کلچر ڈپارٹمنٹ بی یا کجام بی جاگہ۔ تو اے چیزیں سرا میں فوکس کنگ ءِ ضرورت ہے۔ بہت زبردست۔ او دومی چوشیں ڈنی گلے نہیں کہ مارا سپورٹ ہی کنگا یا مدد گل ڈنی گلے یا کہ ملکی گلے ہم نیست۔ تنی وہدی ما گندیں کہ فلم وتی اسکریننگ کنگا ہاں، پردہ سرا پیش دارگ بوگا ہیں، تجربہ ہے، نوکی تجربہ ہے، لہتے سالیں کسنے بوگا ہے۔ گڑا ظاہر ہے کہ تو ایک فلم جوڑ کنے ایک ہیوج بجٹ یہ کسنے ضرورت بھی، اگر تو اگر ما اکوپمنٹ آنی تو انو کہ ڈنا وتی کارا کنائینگا ہے، ظاہر ہے تئی اکوپمنٹ وتی نہ ہیں، تئی کسنے لائٹنگ سسٹم یا تو ما وتی وڑا لہتے چیزاں جوڑ کنا۔ کتگ۔ گڑا اے بجٹ، اے مزنیں کسنے بجٹ، اے یک فلم یہ سرا کسنے ہر لکھانی حساب بلکہ۔ گڑا اے اسکریننگ کہ بوگا ہیں، چو شما کہ وتی سنگتانی گوما نندے پاد کہ ہما کہ فلم جوڑ کنا، چوشیں امیدے شہمی گندگا کیت کہ یا یہ ریکور کت بکا ہما کہ مزنیں ہرچا؟ چاروک بھی شریں پیداک بھی۔ اور اسکریننگ ءَ ما کہ کوئٹہ ءَ شتو منا ایکسپیکٹیشن اے نیست کہ کوئٹہ کراؤڈ ای وڑا مارا سوبمند کا یا لورالائی ءَ یا کہ خضدار ءَ۔ من گوشاں سر ادا ٹھیک ٹھاکیں بجٹ مارا رست۔ صحیح۔ آئی وجہ ایشا کہ فلم مردماں دوست بھی، بلوچ سپورٹ کناں، کاہاں، شریں ہرابیں اور رندی بیسے، بلے مردم مدد کناں، کمک کناں۔ بلے اسکریننگ اگر زیادہ فارمیٹ، سوری، فارمیٹ اسکریننگ شر بہ بی، یہ طریقہ کار شر بہ بی، پروفیشنل طریقہ اسکریننگ بہ باں، پروفیشنل ہال اور آڈیٹوریم بک کنگ بہ باں، گڑا اے چو سینمائی ٹائپ ءَ بلوچ انڈسٹری ءَ را سکون داں، ستون داں، طاقت داں، توانائی داں۔ ادروائز لنجو پنجو یہ اسٹائل یا نزوریں طریقہ یا تو ادھر پروجیکٹر چالو کتا، پروجیکٹر صحیح نہیں، تئی چاروک بوریں، ساؤنڈ ویک پوائنٹس ہستاں، تو ماحول شر نہیں، گھر میں تو کا نشتہ فلم چارگیں، اے سی آن نہیں، تو اے وڑیں ماحولے کریئیٹ کنگ ءِ واسطہ یک مکملیں آرگنائزیشن ءِ و چیزی مردمانی ضرورت ہیں کہ فلم چاروکا یک سازگاریں ماحولے و برسی۔ صحیح۔ بنندی فلم 2 گھنٹہ، 1.5 گھنٹہ چارگا، یار شوق انوائرمنٹ کریئیٹ بہ برسی۔ نو مصیبت چی لین نے، فلم چارگا تو کا لین شوتا۔ نو نند لین کا آیا، جنریٹر بغیر بیار۔ اے وڑیں ماحول کے مباں، اے چیز کے نبی، گڑا چاروک کے؟ چاروک کے، چاروک کا استے انٹرٹینمنٹ کرنے واسطہ ماحول لوٹی، انٹرٹینمنٹ بیگ واسطہ یہ نمون لوٹی، بہانہ لوٹی، بہانہ ہے کہ تو پرووائڈ کنے، تو کا درائیں سہولتاں پرووائڈ کنے، تو شوقی وڑی مردم کہاں؟ بلے آ شریں وڑی آرگنائز بہ بی۔ ہاں، ما گندگا کہ ڈنی ملکاں ہم تئی فلم ءِ اسکریننگ بوگا ہیں، بحرین ءَ، دگہ لہتے کنٹریزاں چی بوگا۔ شمارا وتا چشیں آفرے رستا کہ شما وت اودا موجود بہ بے، وتی فلم ءِ کستیں؟ ہاں، اے سر اشیں کہ مسقط ءَ گوشگ بوگا ہیں کہ بیا۔ صحیح۔ چوشکہ بحرین ءَ منا گوشگ بوگا ہے بیا۔ صحیح۔ تئی ویزا ءِ بندوبست کنیں، بلوچ ءَ وتی دردوارا، وتی مہروانا، وتی ٹکٹ ءَ وت بکن، باقی چیزانی بندوبست ما کنیں۔ چوشیں آفر اتکا، اے بلوچانی وتی دوستی ایں، مئے عزت دیگیں، شرف دیگیں، اودا مارا توار کنگ، وتی توکا نادینگ، فلم چارگ، آئی سر ڈیبیٹ کنگ، پینل ڈسکشن کنگ، اے شوقی چیزے، شر نیمونی، او بوتا بازیں مردم مارا توار کنگ۔ ما یک دگہ گڈی نیمگا وتی روان کنیں، یک دگہ جستے منی کہ شمئے اے ہرچی کہ تامر کار استاں جوڑ کنگا، فلم جوڑ کنگا، بحرین ءِ سنگت بہ باں، تئی مکران ءِ، بلوچستان ءِ، گوادر ءِ، پنجگور ءِ، کجام کجام جاگہ نشتگ ءَ، بلیدہ ءِ ہر جاگہ۔ ما اگاں یک یک ءَ نام ءَ بگریں کہ نام پشت بکپی، گڑا چو دلاکاری۔ بلے درست جوڑ کنگ ءَ ہم شریں وڑیا جوڑ کنگ ءَ۔ شمئے وتی میان ءَ فلم نبشتہ کارانی، سوج کارانی، یا کیمرہ مینانی، اے چوشیں گروپے یا چوشیں واٹس اپ گروپے یا چوشیں ماہانہ نشست، ماہ سرا، وہد سرا چوشیں یک حال احوالی ہستیں، گپ و ترانی جی، ہستیں کہ یکے دومی سرا؟ میں درائیں فلم میکرز ہستاں، آہانی گروپے ہستیں۔ اے جوانیں۔ اور آئی نام بلوچ سینما۔ بلوچ سینما، ہاں، واہ۔ بلوچ سینما ءِ توکا دراہیں آرٹسٹ و ڈائریکٹر و کیمرہ مین و رائٹر و ساؤنڈ ڈیزائنر درو ہورنگو، پولی ڈائریکٹر بھی ماننگو۔ واہ۔ مئے کرا مسئلہ ایش انت کہ ما ہمے گروپ ءِ توکا ہفتگ ءِ سرا سرحال ایر کنیں۔ یکے فلمے ات، فلم پہ نگد ءَ ایر کو۔ یا ڈنی فلمے ات، یا پاکستانی، یا کہ مئے بلوچی۔ پہ ایشی سرا گپ کنگ بہ بی۔ ایشی نو ویکس پوائنٹ ہم بگوش، شریاں بگوش۔ اور کسے نوکیں کارے کنگا بی گڑا آوتی اود جارا جان کہ من نوکیں کارے کنگا، منارا شمئے اے چیزانی مدد لوٹی۔ تو اے گروپ ہستی، آئی توکا سوڑگ بی، گپ بی، ڈسکشن بی، زری بی، وشی بی، مطلب زری وشی وڑ بی تو کسے کرٹیسائز کو زر کا، مئے کرا برداشت جد نہیں۔ تو اے وڑی چیز ہستاں، اے وڑی گروپ ہستے سر۔ ایز اے ڈائریکٹر، مطلب یک ما فلاں فلم سک شر ہیں، مردم گوشاں، یکی وش کہ پاپولر بی فلم، عام لس مہلوک ءِ کرا سر بی، بلے دگہ یک چیزے ایش کہ ہما وانندگیں طبقہ ہستیں کہ ہستیں آئی ءَ دگہ نگاہے ءَ چاری، آئی ءَ کہ ہستیں یہ اسٹوری ءَ کموکے چو ڈیپتھ ءَ کہ ہستیں رو چاری، جولانکی ءَ رو۔ ایز ایک ڈائریکٹر، ایز ایک رائٹر، مطلب یک شریں فلم یا یک فلم یا شر قرار دیگ ءِ تئی کر پیرامیٹر یا معیار کہ ہستیں چی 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 بوت؟ بچہ سر، یک انٹرنیشنلی ایشن کہ تئی فلم زیادہ بزنس بکن، بزاں کہ سک کامیاب ہیں۔ بلے منی نظریہ چش نہیں۔ نہ، ہمیں چیز ہاں، منی نظریہ چش نہیں۔ فلم بزنس چاہے مکن۔ بلے فلم ہما کہ طبقہ ہی ہستی یا نشتہ آ گوشی۔ ما پروموٹ کنی تی زبان ءَ، تی کلچر ءَ، فلم میکنگ ءَ، آ وانندہ طبقہ یا عام مردم نہ ایں، آ کہ نندی تی فلم ءَ چاری ترا داد داں، ترا تئی کار ءَ ترا اپریشیٹ کاں، ترا توار کاں وتی کرا، ترا مہمان نوازی ءَ کاں، ترا مہر داں، اے مزنیں ایوارڈے۔ منی خیال ءَ چہ بزنس ءَ چہ اے مستریں ایوارڈے۔ اے وڑیں کارے کنگ ءَ سکون ملی۔ کہ لڑیاں لے لڑی بھی گانے کسے گوشی وڑا، ہمیشی دنیا بھی کسے گوشی کہ اسحاق خاموش صاحب ہے، وڑا فرق ایں کہ دل وش بھی کہ مرچی میں شریں سوتے اشکو۔ گوشگ ءِ مقصد اش کہ مارکیٹنگ ءِ توکا پترے بازیں گند و گسڑا جنی آدم نشتگاں، مرچی بازیں جنکانا گد، بچکانا گد گورا دیگا، نامانش نگری، ایکٹنگ کنگ بوگا، جنینی چارگا، انجوائے کنگا، گونڈو شات و گلاں، بلے مئے نظرا اے کارانی ارزشت نی۔ دلا میارا ما سنگت کہ اے وڑ کنگا، ارزشت ای واسطہ نی کہ اے تئی انڈسٹری آرا ہچ نہ دیگا۔ اے تئی فلمی دنیا ءَ را ہچ نہ دیگا ایں۔ اے تئی فلم میکنگ ءَ را تقویت یا طاقت و انرجی نہ دیگا ایں۔ اے صرف و صرف ہما مردم ءَ را انٹرٹین کنگا ایں کہ آ لوگ ءَ نشتہ کنور کنگا ایں۔ یا لوگ ءَ نشتہ بور ایں، کندینے مذاق و خلاص قصہ۔ تو گوشگ ءِ مقصد کہ معیاری کار کہ کنے، اسٹینڈرڈائزڈ کار کنے، مرچی بگندے آ دوست دارگ نہ بی۔ بلے 5 سال، 10 سال بعد تئی کار گیرارگ بی، آ زانتا، زاناں کہ استیں یک چمگے بوتا، اے رنگا ادا چہ واہ، واہ، واہ۔ دگہ چیزے تو ہمے پوشاک ءِ وی چیزانی گپ جت کہ مردین و جنی آدم پوشاک گورا دیگہ، بلے ما گندگا کہ مرچی باندا تئی فلمان توکا ما دیستا کہ جنی آدم، وانندگی جنی آدم کہ استیں، آہاں خاص کتگا کارا ہاں۔ و ما گندگا ایں کہ سنگنگ نیمگا، گانا بجانا نیمگا ہم وانندگی جنکو میں چکاں، میں کہ استیں گوار، آ کہ استیں آہگاں شریں وڑیا۔ ایشی ءَ تو بس یک زمانگے دگہ یک لیکہ ای بوتا کہ جنی آدم ءَ کسے آئی واسطہ ای ممنوع بوتا، منع کنگ بوتا۔ ای آرٹ کسے ہم زندگی ءِ بہر ءِ۔ گڑا تئی واسطہ وھدے کہ ہما جاگہ کریکٹر کسے جنی آدمی ءِ ترا ضرورت، ترا چو مشکل پیش نہ اتکا کہ تو مشکل بوتا، بوتا، مشکل باز بوتا۔ ای وجہ ای بوتا کہ من کسے ءَ را نبشتہ تو منی واہگ بوتا کہ کسے آرٹسٹ پلان جنے کہ بی سک شوق بی۔ بلے آ جنک ات نہ کتا۔ پردے ات نہ کن، دیما مردمانی ات کت نہ کن، فیملی پرابلمز استاں، کلچرل پرابلمز استاں۔ ما پدا مجبور بوتگاں کہ انچیں استاں جنک شاباشی کار کنگا ایں۔ بلے آ رنگا پروفیشنل چیزا را ڈیلیور نہ کنگا ایں کہ تو کنگ لوٹ۔ نوں مثال گپتے میں کردار لکھتا، کردار جان علی کہ آ سرفراز محبت ایں۔ آئی سین قصہ توکا زیادہ ایں۔ وھدے کہ یک عام آرٹسٹ ءَ ما ہائر کنی روچے 5000 و 10000 روپی دئی نے، آ کہ سیٹ ءِ سرا آ وڑا ترا ڈیلیور نہ کن، گڑا تو مجبور بے تی سینا کم کرے کہ یار اے دیما سے آکا کسے۔ نزوریں ایکٹنگ ءَ دیما سے آکا۔ اگاں ہمے مردم وتی جندے شریں منجے ہوئے بلوچی شریں مطلب ایکٹنگ ءِ، تھیٹر ءِ مردم بہ بی، ایکٹنگ ءِ مردم بہ بی، تو ترا مزہ داں، کارا مزہ داں، تو لیب کنے اسکرپٹ ءِ گوما۔ بالکل، بالکل۔ تو ای یک مسئلہ ہستیں جنکانی سلیکشن ءِ ہاترا۔ اگر پروفیشنل ایں، وانندگیں طبقہ ءِ بیتیں نیمگا کار بکن، تو بلاہیں چینج کیتیں۔ پرچا کہ زندگی بغیر زالبولا سرجم نہ ایں، گڑا فلم بغیر زالبولا چون سرجم بی؟ بالکل، بالکل۔ ما گندگا شاکر، ڈاکٹر حنیف شریف ءَ پد کہ آئی ءَ باز جوانیں فلم جوڑ کتا و پدا ما ترا اے دگہ سجیں سنگت وتی وتی جاگہ کار کنگا، بلے چونکہ تو منی دیما نشتے، ما ظاہر ہے تئی فلم ءَ فوکس کریں، تئی کار ءَ فوکس کریں، آنی مثال ہم دیں۔ نوں کہ ما مطلب وتی گوستا و ہنو چاریں، آہاناں کرا وسائل نہ بوتا، فلم جوڑ کتا، رستا۔ ہنو کہ مئے کرا فلم جوڑ بوگا ایں، آ کجام چیزاں کہ شرتر گہتری ءِ نیمگا روگا ایں، آ اسٹوری ایں۔ بچار کہ ما کیمرہ ءِ گپا جنیں بوت کہ آ زمان 30,000 کیمرہ بوتا، دگہ چیز بوتا۔ انو یک موبائل ءِ سرا کسی شرے ترا رزلٹ دات کت کا۔ بلے مطلب شرتری ما نزوریاں نہ رو، نیمگا نہ رو کہ کجام چیز نزوریاں۔ شری تر کجام کجام چیزاں کہ تو گندگا کہ آؤکیں وہدا مستقبل ءَ بانداتا آ کستیں آہانی واسطہ اے راہ پچیں روژنائیں وہدے کہ ما دگہ ہمسایگیں زبان فلم یا گوں وتی بلوچی ءَ ہمدپ کنیں، گڑا ما گوشت کنیں کہ ہو، اے چیزانی نیمگا شری انت۔ خاموش صاحب، قصہ ایشیں کہ من سک دوست بو کہ تو گو کہ پازیٹیو چیزاں بگو۔ مئے کر عموماً مردم نشتگا نیگیٹیو چیزیں گوشگ واسطہ۔ اے تئی توالے خوبصورتی وشی۔ مئے کرا پازیٹیو ایشی کہ اسٹوری شوقیں جوڑ بوگا ایں۔ بعض سنگتانی خیال ہے کہ اسٹوری نہ گیشگا، کیمرہ مین شریں اتکگا۔ شریں سافٹ ویئر آنی سرا ایڈیٹنگ کنگا۔ اور ہمے رنگا ایکٹنگ ءِ معیار ہوں بدل بیتا۔ ایکٹنگ ءِ معیار بدل بیتا۔ پرچا کہ مئے کرا من چارتا یک کردارے ہر وقتا گانگ ایں۔ من نوٹ کتا، من خیر کسی ءَ را پوائنٹ آؤٹ نہ کناں، من گوشاں تو گانگ ءَ چیا یار؟ مثال ءِ ہبرا، اڑے شاکر شاد تو ادا بیا۔ من زندگی چارتا بالاچ ءِ ہلک بوتا۔ ڈائریکٹر حنیف شریف ءِ انگے فلمانی۔ نوں درک ہمے حنیف ءِ انگا برواں گڑا کاپی کنگا، درک حنیف ءِ انگا برواں، تئی جند ءِ اصلی چار کجا شو؟ نوں من گوشگا اتوں کہ تئی کردار ہر وقت ہوٹل والا ءِ گانگا ایں، ٹرک ڈیور ءِ گانگا ایں، گانگا ایں چیا؟ ٹھیک ہے نا؟ اور دومی ایش کہ اگر مستی مذاق ایں گڑا گانگا ایں، یار پچا گانگا ایں، تو نارمل پروش وتی ہمے جسم مارا، جسم پروشگ نام ایکٹنگ ایں۔ تو دانکہ ای بتارا نہ پروشے، ای بتارا کہ نہ پروشے، جسمارا نہ پروشے، گانگا ایں، اشک دارا دار ایں، پشت تئی پریں گپ کنگا ایں، پشت تئی کیمرہ لگتا، لانگ شاٹ یہ تو کا، ای منی زمین نے، ادا من زندگی کتا، پرچا چینج نہیں آرگا ایں۔ فلم میکنگ ءِ معیار بدل بوتا، موونگ لائف اتکا تئی۔ تئی زندگی تیز بوتا، ہمے کہ تئی زندگی چاگرد ءَ تیز بوتا، تو فلم ءِ زندگی بھی چینج کن گو۔ ہمے کہ فلم ءِ زندگی تو چینج کنے، من زاناں اشا کامو صاحب، اے چینج جلدی ہضم نہ بی، بلے دورے کیتے اے چیز ہستے، یک سنگے، یک بنیادے ایر کنگ بی، یک چیدگے بی۔ اے سبب اش انت کہ مردم ٹیکنیکلی بچاری روایت پرستیں، فنڈامنٹلزم ءِ سوچاں۔ ما ہر وقت رجعت نیمگا رہیں۔ اے وڑ بوتا بس اے ہر پہ آخری فائنل ہے۔ نا، نوکیں وہدے کہ ڈاکٹر حنیف شریف ءَ اے کارا را اسٹارٹ کو، ڈاکٹر ہم دگہ جاگہ انسپائر بوتا۔ موٹر سائیکل دور روگا ایں، دو مردم گپا ایں۔ موٹر سائیکل ءِ ہلکا سا آواز ایں، پر کردار گپا ایں۔ او گڑا ما نوں منیر ءِ ہلکا رہیں، گڑا منیر ءِ ہلک، بری منیر اود بی نہ بی۔ اگاں منیر اود نہ بو، گڑا اے لوگی مارا نا اے شیلاں چے دام شام نہ کا۔ کردار گپا ایں۔ انو بھی بازی سنگت کار کنگا، سیم ہمیں چیزا را زورگا کاپی کنگا۔ نوں گوشگ ءَ بازیں ترا من درواری واسطہ دیگا ہوں کہ فرق بیاری۔ کرداری نشتہ ڈاکٹر حنیف ءَ بنائینتگا کہ آپ بوانا یا مولا، عارف بلوچ ءِ گانا ہے۔ قطرہ قطرہ آپ بوانا یا مولا۔ حنیف شریف ءِ ڈائریکشن ہے۔ کردار نشتہ چیئے دروازگ ءِ دیما اور رچگا ہے۔ انو پدا ما ہمیں چیزاں گندگا، سیم ہمیں چیز ریپیٹ بیگا ہے۔ پرچہ کریئیٹ نہ کنگا ہے؟ تئی تخلیقی زانت مرتا؟ تئی تخلیقی بودشت ءَ را چیا گپتا؟ رمیزاں گپتا؟ پرچا کاپی نیمگا روگا ئے؟ منی صرف ہمے یکیں گلگیں کہ تو نوکیں جدت، جدیدیں کار چیا نہ کنگا ئے؟ یک گڑا سوالے اے پیدا بی کہ آیا ایشی سوب اے نہیں کہ ما پیسرا ما کہ انسٹیٹیوٹانی، ادارانی باقاعدہ گپ جا، ایشانا مطلب ٹریننگ یا ورکشاپ یا چوشیں چیز نہ بوگ ءِ سوبا یا باقاعدہ در نہ بوگ ءِ یا مردم وت جہد نہ کناں در برگ ءِ واسطہ؟ ای سبب؟ ای سبب بھی ہستے، ای سبب بھی ہستے، اسحاق کامو صاحب، مئے کرا گندے ٹپا لگ گئے نا، گڑا ما آئی ءَ را ہر وقت چلائینے، کاپی کنے، کاپی کنے، دانکہ یہ وقت زمانے کے برسی۔ نی مصیبت اشیں کہ استیں ٹپا لگتا۔ ٹپا لگتا نوں ہرچی کہ یہ کتا ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب بلائیں چینج آرتا۔ ڈاکٹر صاحب فلم انڈسٹری ءَ را عروج آرت رسینت۔ بلے مصیبت سر اشیں کہ ایشی ءَ را نوں نوکیں چیزی ہو گیا لوٹی۔ نوکیں راہ پٹگ لوٹی، جدید فلم میکنگ ءِ نیمگ ءَ روگ لوٹی، بس انت نوں یار۔ شاد، تئی گوما باز جوانیں نیادے بوت، نشستے بوت، من تئی سک باز منتواراں کہ تو سرجم ءَ وتی فلم ءِ بابت ءَ گوشت، ءُ وتی میسج، پیغام کہ استیں ہم تہ مہلوک ءَ سر کو۔ یک رندے پدا تئی منت ءَ۔ سلامت بات۔ Thank you. History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔